السلام علیکم، من گار بیگواہیں عظیم دوست محمد ءِ گواراں۔ انچو شما کہ سرپد ئے گوادر ءَ ہم عید ءَ ریلی کشگ بیتگ، اے عید ءَ ہم ریلی کشگ بوگا ایں۔ پہ وتی گار بیگواہیں مردمانی واسطہ، ماہل بلوچ ءِ واسطہ، ہما کہ زندان ءَ بنداں ہمایانی واسطہ، ہما کہ جیل ءَ بنداں ہمایانی واسطہ، بیائے مارا سپورٹ بکنے، وتی آواز ءَ چست کنے پہ گار و بیگواہیں بلوچانی واسطہ۔ ریلی صدف ہوٹل ءَ چہ کشگ بوگا ایں، بیگاہ ءِ 5 بجہ۔ بیائے مارا سپورٹ بکنے، شمئے منتواراں۔ عید کے پہلے دن بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن، BSO، اور BSO پجار تربت زون کی جانب سے بلوچ مسنگ پرسن کے لیے تربت پریس کلب سے شہید فدا چوک تک 9:30 بجے ایک احتجاجی ریلی نکالی جائے گی۔ اس احتجاجی ریلی کا مقصد عام عوام اور دنیا کے دیگر قوموں کو بلوچ قوم پر ہونے والے ظلم اور جبر کی آگاہی دینا ہے۔ اس احتجاجی ریلی میں شامل ہونا ہر ایک کی قومی ذمہ داری ہے۔ آؤ مل کر بلوچ پر ظلم اور تشدد کے خلاف بھرپور مزاحمت کریں۔